Bonjour à toutes et à tous chez Cuisine Mali. Aujourd'hui, mes amis, on va préparer escalope au mozzarella. Les ingrédients pour la recette, il me faut des morceaux d'escalope, de mozzarella, une cuillère de miel, les épices, il me faut de sel, de gingembre, de l'ail et poivre noir, un peu de citron et d'huile végétale. Voilà tout ce qu'il faut pour notre recette. مرحبا بكم اصحابي وحبايبي في كوجينه ماليه. اليوم باش نحضروا اسكالوب بالموزاريلا. الرسيه سهله برشا وما تطلبش برشا وقت. نحضروها وقت نبدا مزروبين. شنو يلزمنا للرسيه هذه؟ يلزمنا دي ترونش نتاع اسكالوب وموزاريلا. اذا كان ما عندناش موزاريلا نجمو نستعملوا فرماج دو شيفر اذا كان نجمو. كاس زيت عادي. اللفاح شنو يلزمنا؟ شويه ثوم ماذا بينا يبدا مرحي، فلفل اكحل وسكين كبير وملح ومغرفة متاع عسل وشوية سيبولات. لا بخميير شوز ميزاني اون غا بروندر لو مورسو سكالوب. جو مي ان بو دو سيترون ديجا جي ليمي صافي افون دو لافي. اون غا اجوتي انكور ان تي بو. حملت شوية قارص وغسلته زادا بالقارص قبل ما نستعملو. نعمل قارص حتى بالطريقه هذيا باش يجيكم بنين. فيه شويه حموضه. نحط له فيه نتاعي نفوحو. جو مي زيبيس بهذه الفاصون. فو يطالي بيان. On va le laisser au moins 15 minutes et après on va voir la suite. خليهم يرتاحوا مدة 15 دقيقة على الأقل، ماذا بينا حتى أكثر من حتى ساعة ولا ساعتين، مي وقت نبدأ مزروبين خليهم مدة 15 دقيقة. قصوا الموزاريلا بتاعتنا. On peut remplacer le fromage de chèvre aussi si on n'a pas le mozzarella. Après 15 minutes, je prends un peu de ciboulette, juste pour parfumer. On va le rouler. Voilà une tarte arrivée. ناخذ المقلة نتاعي ولا بول و نفضل ميتر سيغ لو فو. فوالا حطيتهم، حضرت الاسكالوب نتاعي تو بالموزاريلا باش نقليها في القليان على النار. اون فالو فيغ روفانيغ سيغ لو فو ابوبخي 15 مينيت. Maintenant, j'ajoute ma cuillère de miel. Ça va essayer de me faire la salle de miel. Je vais faire le caramel.
خفيفه ما فيهاش السكر، حيت مطعم العسل في الكالوب باش تبدا دوريه تبدا تحفونه. Voilà mes amis, comme vous voyez, notre plat est prêt. J'espère que vous avez aimé ma façon de le préparer. N'hésitez pas à vous abonner à Cuisine Marie et merci beaucoup et à bientôt. كما تشوفوا صحابي حبيبي الاسكالوب الموزاريلا حضرت، زدت معاها شويه صوص تحفونه ياسر، روسيت خفيفه نحضروها وقت نبدو مزروبين. ان شاء الله عجبتكم الروسيت نتاعي، اذا كان عجبتكم تحطوا جيم وتبقوا على خير ان شاء الله مره واحده.